سلام في الأول معزل في الأول ساقي نغاد شفاع مزون أبي زقارة ولد فرعون قال شفاع مزون يظلي دونك شفاع مزون يظلي من بدا قد ميل ساتني سانينا وسعد داون دينا بالموند يعني مشطاح ودي نخدم أنا الحاجة على ثلاثة على دونك وهذا كوني ولكن الموند هيجي 2007 2012 أدي نخدم ساقي نسد وندريني إنفاق الشيء كنا نخدم ثلاثة على دونك نزمد إنه على واش نخدم مثل الغام وقد كوماسا كان لو بيلون ستوزر كان نصراحة يرى استلقي وندريني عن كوماسا نخلص كريدي نفا فغيوات مجمع توارث مليار و 300 مليون سددت 98 99 2000 2002 نخلصتنت دونك نبدات ندو زيرو من بعد نولد دي زيرو ساول نبنا لا بيبليوتيك كومونال تنسلك كوماسا ليكيبمون ينس اما سلوتي انفورماتيك اما الموبيلي بيرو تكتبين نسلك نبني لا كراج كومونال لي فونكسيونيل صار كثره 75 غوردان مشطاح تيستراكونتين تيكيبيت صار ليكيبمون صار شوفاج اكسيتيرا نبنا سنة لي كلاس بليس انستال بوليفالون تيسام شعلل ثلاثة لي كلاس ان بلوك ادمينستراتيف لكل كوافير ميدينا خاصة لي سال دو كور نبدو بنفاد 4 لي كونتين X 4 لي زيكول X عن لي كونتين سور 8 دونك كيفورا نصور نكون لكل يسعى لا كونتين نكون لكل يسعى بيبليوتيك نخدم لي باشاو لي زيكول نكون لكل كيفورا يسعى لا كورون تيمي نخمس ندير ريزرفوار سان لوطونومي بومان نارياليزيد سين لي شاطو دو يون إفقاثين تدار تيشتوانا نكوماسا نديرو ريزرفوار الجماعية تبان سياكي 1000 متر كيب بور اليمونتي لو شيف ليو في تيكيت ناميناجي السوق زيك السوق دخمار ثورا نخدم دي بلاتفورم بيطوني لي كوميرسون سلعان سنة تزدي ولا ديسنا السوق يتزدي ناميناجي المارشي كوفر سيتي انكار نخدم مارشي كوفر بور فرويزي ليغيوم اكو البواسون كرا بوسانا كاكين فدنا ريل دونك دي جون قاعد يخدم الكوميرس زعما ابشرون دي سباس داخل نخدم ديستيل لا ميموار نشهدها نخدم يوث تسوين يوث لا ميموار سعد بابوش ذوي الجماعة فيض كوافير ونسالة ما نخدم ثياب ثذرين النظام أكاد ثذرين الدينام ديش كان الفغي يفغان سنخدم ديستيل اوني لا بور لي بروندر ان شارج نخدم فايل جون ذوي الجماعة ذو الشاف ليو كفا سنة قاعدة ثنا ريسبسيوني ناميناج لي زير دو جو يوث أزمة فرحات ثياب كاع فجم ثياب كوماسا يوث كوافير سنة كاع نوصل ثياب ذا كيميل ثقافين يعني سباسا كيما نخدم دو جو نخدم ان ايتود بور نوفو سياج ميري وكان نبنو لا ميري تجدت مي لا ميري لان ريكومبلي نورم في الضيق يعني صار لي زيسباس يداقن اللي مال فاسوني نغد سنة ماشينيل أكد سنة طوموبيلات أين ينام لا ريزو بومان لاسينيسمون دونك اترافير لي فيلاج اون ريابيليتي شرا لي ريزو بومان شرا لي ريزو لاسينيسمون نبيطوني لي بيست أكو لي زاكسي فدرين نخدم دانيك دي بيست اغريكول اترافير لي فيلاج دو لا كومين أين ينام بيطا رورال إذا لا كومين بوجمع نصور المد نبوي 1056 معاونات إلى بطريرات يا دي كومين بلان ترى با 400 أو 500 لي بروجي امبورطون مثلا نسا لاليمونطاسيون en eau potable دونك زيك
اما انا دادين تاع سيمون تقوبعين باش ضغنا الوجينا فرا البروجي ثاني بود بارج تقصف ديريكت لا كومين بوجينا كوماسا لي زيسي سناكي ليدروليك خدم لي زيسي دونك افير بومان اللي توكي سا بارتير من 2013 بارتير ديسمبر اكي مع جانفي او بلو تار لا ميزون سيرفيس تسوى خدم ونرد له اكني داك نسعى le gaz de ville donc le chef-lieu commence à la réalisation. Les villages ne vont être Guimarães, Guimarães c'est oui. C'est l'étude à faire le dimensionnement. La Sonal Gaz a lancé l'appel d'offres plus tard dans 2 mois. Mais c'est l'étude a lancé l'appel d'offres. Le lancement d'un lycée, le lycée Mboujima, donc 15 qui a lancé le projet pour un lycée en dur, lycée digne de son nom, mais lycée qui est pour il commence à regarder. نصور ذلك نبد نسقط مثل غير عاود بوفريد كي تساوي يروي الجماع رمض القلعه sur 8 km pour un montant de 12 milliards. Donc, بوفريد يرزر كله ثلاثا خدمت l'élargissement عاود استقامتها en même temps le revêtement. Commençons l'aménagement du chef-lieu. Les eaux pluviales, l'assainissement, les trottoirs, l'éclairage public, ça juste le passage de gaz. فرنا vraiment أيني أنا ثلاث أغلا، تسميتها كم تسميتي شو نخدم ثلاث أغلا، donc نخدم réseau d'assainissement كسونا sur 1 km. مازالت ريكورد ديالها على راسنا طبعا. نخدم بيطوني يبردان ثلاث أغلا. نعاود ليكليراج بلي كان إلى نعاود لو ريزو داسينيسمون كساراكي عندك قارصة كيبث وحمل نقال فراكي. On a inscrit une nouvelle opération d'assainissement, donc l'assainissement ancien qui a fait le Roger. L'étude, on a financé l'étude du confortement de glissement qui est plus l'ouverture d'une piste agricole garée. Donc, وكي ذهني أنا استوزل كان كي البيلان ثرى مثلا ما نفكر باش بنهجا 5 سنين قد يثدون ماذا قلا ثرى نوفليما لا كونفيونس نون. دونك أين أنا l'administration communale نكمل l'informatisation de l'état civil mais كثر نسوفو كان les actes de naissance أكل les résidences. C'est l'informatique. أنا نسوفو كل les pièces d'état civil c'est l'informatique. نزمرت نكري un site internet et l'APC mais pastorer les jeunes. L'information تساوي نسيت sur internet. Donc نكري un site internet pour l'information et les jeunes ماذا يتعايشون ذاكي ماذا يتعايشون في مدينة النظام مع الغرباء. أين أنا la culture, la jeunesse et les loisirs. Donc équiper la bibliothèque communale d'Atfilas, construction d'une salle de sport pour les sportifs du chef-lieu, l'aménagement de nouvelles aires de jeu. Donc Mélessan de une aire de jeu, on est prêt à la prendre en charge. Encourager la création d'associations. Si Madame Wadi va des associations culturelles, sociales, sportives, l'aménagement et la préservation des sites historiques, la région Guéna, Diouf, Manawin, et Souest-Dran, l'Afrique du Nord. Donc, les premiers habitants de l'Afrique du Nord, c'est la Maraftosh, c'est la Fnaïn, Azara Miyazun, Azara Feriko, etc. Donc, il y a des كثرة des gravures داخل الجزائر qui remontent à des milliers d'années قبل عيسى avant Jésus. Donc c'est des sites historiques très importants et qui sont en valeur. Continuer à réhabiliter les moyens et les lieux, nous avons déjà testé. Donc partout, on est dans un زمرة نحيو اسمه ونبقى غيرنا في المورث.
الواجب لنا هو كان دفن وراونا راونا إمي كثر يروح دافا من فرنسا كان ذاكي القرن 30 سنة مازال ما كنا تاع الدراسة كي علاش الاثار الله راك في مورا جناس تحارب انت في الاثار ديجا التاريخ هو كان تدفن انكورا دونك بيسك يروح نكون الى قنبنو ديستايل هو كان سميتي التاريخ ديال ثدارت ديال ثدارت ساعه تاريخ نشتيدت نسعى نخدم ان صال دو فات ديال شافليو ايغا سيت اون صال دو سبيكتاكل ما تبغى تخمم سبيكتاكل مع التياتر مع شنو اون صال دو كونفيرونس دي كونفيرونسي اللي وندا قيمن اللي وندا السن الغاشي دي كونفيرونسي اما دانيك وين بغاني دخل ثم غرامه الى ساعه دقيق 15 يزمر يخدم يوتيليزي لا صال دو فات كومونال يعني انا ما ناكل اسينيسمون دونك نعاود يشري لي ريزو ربما انا ملي تدري ساعه كان دي ريزو دي قديما قاعد انه لا شامان نطبيع كما كنا ثورة بس كادري نومان دونك تجهد لابراسيون في كوندويت تاعي الى الحوايج انت نعاود لي ريزو داسينيسمون اذا ولاش دونك كمل انسيونس في الريزو نخدم لي باسان دو ديكونطاسيون دو فيلتراسيون الى روجي مي كثر لي روجي داسينيسمون تقرا كان على غزار نتكس دما نخمنا تقرا ناري غزار مي غزارني ما وارد نتقرا لا ناتور اين استكلا كدار دونك ما تكلاس البوازون يقدر البوازون صافي الا نسز اليماني قبل نسرح ديال لا ناتور لانت خلال لي ميثود ديال كيما تفلتري غامان قبل نسرح لا ناتور اونتر اوتر دي باسان دو فلتراسيون نا توزوت تبوذا ثغانين مي يا دي بلانت سزدينت ثاونات بليطو نسعى أين أنا لي سورس تيليوا كانت تدفن ثلاثة إذا قص سنعاود تدنا رسالة زديا أيضا إما ذينا تجني مزورنا إذا قام نحارب فلاس سيت ان ليو دو رونكونتر تعطي لوين تسمى كانت إثادة c'est un échange social, c'est un lieu de rencontre إثادة en même temps une source naturelle augmenter la capacité de stockage d'eau عندنا زمان نخدم دي ريزرفوار en plus إلا قام augmenter la capacité وكنت تجمع مان ترى لون دا ترى غير سير دا راح نوامان نزمر خاص عندنا الوامان كانت تروحوا سمانة 10 أيام وتسوى راه ما تساعد كاباسيتي ستوكر زعما تجمع لو طون الدوالم نزمر دانيك ان نحوسها مش ادنا ويا ما نكشر عاون كما كيف راه الا يون ريزرفوار ديالنا نشتي نشتي باقي بافير نزمر دو بونشي ما نسينا دونك ما قال يحبس البومباج ساكي نزمر نسرح حيوان كشر عاون الى خمنا إذا نزمر نخدم ريزو داسينيسمون نزمر نخدم دي فوس كومون كاكي 5 6 10 خمام لازم نخدم فوس كومون تنتفيدي سي كاميون هيدروكور يعني لي بيست دونك نكمل لي بيست نتا ولاش en même temps نحوس مشان نخدم دي بيست انتر كومونال إذا يتساوي غير لا كومون تاعي نفتح بريد سي فرحه نتا لا 71 ونحوس كان فتح بريد سي الساحل لا كومين بوجمع على الزاويه ايغار مي بريد كي نسعى كثر غادي تساوي نكوافير ما صراحه خنق الدوام بيس نقرا زميره هذه سيركيلي هذاك صافي نحوس كنخدم بريد نظام سودا وكاين زميره في لارج دخلت درير هذا نخدم بريد نظام سودا ونخدم دي بروتال انت ريكوردي ولكن ديفلوبي لا كومين خاطر دي فاردانيك ديفلوبي في مورا نسعى لابيتاك اللوجمون دونك كنكمل نعاون كاع يفنون ماذا المزيان ماذا الويدي لاند المزيان دي مغرب دونك ولما نقود 90% دو لا دوموند نكمل ندي كوران وكذا لي روطار تاع كذا ديال ابري
أين l'éducation نضرب من un CM de remplacement et le CM GAFAGEM, mais préfabriqué. Donc, préfabriqué, normalement, il doit être éradiqué. Ça fait une autre CM. L'extension de la polyclinique, c'est une polyclinique médicale, c'est un centre de santé en vérité. On a un laboratoire avec des urgences. On a le transport scolaire, on a assuré le transport scolaire, elle a le budget, on a on a les cantines scolaires et on a un repas correct et le ministère de l'éducation a 3000 dinars, 3000 et la ration et donc يمكن نرني سندري مثل البيدجي كومينال مرنو فيها نساو خلال البيدجي وكنا نعاون اكثر يعني اسكوزيه نخدم 80 مليون المعاونه لي كونتين 900 مليار كي شويه لوروبا تسكني وراش ذلك نساعد كتابين الى بيبليوتيك au niveau des écoles primaires mais دابا دافع une école ساعه بيبليوتيك نمد نبغي نفتح لي بيبليوتيك au niveau des écoles primaires نتاع سنتد كتابين كل سكوس دونك كنكمل نساعد كتابين لي زيكوليك أين أنا l'aménagement du territoire donc نعاود le plan directeur d'aménagement de l'urbanisme دي وجهنا 98 ديك تواخذ من البلان ديربانيزم ثورة تعاود على دونك ثورة سنعاود نديكاجي دي بوست dans des plans d'occupation du sol et كاين par exemple des zones de devenir etc. أين أنا l'hygiène et l'environnement تزديج طونات donc ça la décharge c'est un dépôt en vérité c'est pas une décharge c'est une décharge sauvage GAFAGEM تطور مزدا GAFAGEم نوجه مع سراجم donc on va l'entretenir en attendant le CET مزرعنا mais تزرم il y a eu un CET نقرت نيجي القراءة من بعد les oppositions ثورة كي déplacé à Parisien تيزير تكتب تدرس قم هذا جا البحر donc ici ردينا نحوس مكان سنقص للديشي خاطر كثر نطير كلش لو كاميون نحوس نورمالمون بيسك نزدر دون زين زون رورال ميم ثموري تقدمن وترماسين لي زوردير يالاس ترماسين يفتكل تي الضعف ايمي الا قرا نطير كلش لو كاميون ساعة دي اسباس اندان زعما نخدم بودو دان برودوي لوغبار on n'a pas besoin de jeter كلش à la poubelle. La lutte contre les animaux errants, les chiens errants et les chats, c'est très dangereux. يوم بالراج ينق ويا انا la leishmaniose c'est une maladie c'est ناموس دونك ناموس ما قلع يبد la leishmaniose ديالها سيخدم شنا افي يبقاز كولير يخدم شويه مي افي دونك نخدم لي كامباني دي موستيكاسيون نخدم لي كامباني داباطاج دو شيان اي دو شا ايرون نكمل دونك السيسديك تونط لا كومون encourager les jeunes ils vont être créer des déchetteries مقارنة déchetterie والديشتري ذا مكان عندها زعما تخمر التري تفرناو الجلاج وحدس l'aluminium وحدس الكرتون وحدس etc. لي باتري لي بنو بلاستيك وين يزمر تخمم اكتيفيتي نتاعي يزمر تيزنز يلوزي مثلا تعاودن لو ريسيكلاج تعاودن الخدمه لي ماتيريو اين انا l'énergie donc l'extension des réseaux d'alimentation en gaz le programme là où il a été usé 2010-2014 وكثرين تسعند le gaz de ville نسا اين تريسيتي يمزع جديد سي فري باسكو تيتزن تفاني تدار في مثل دار ساتور